أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن أخذ المعنى وحده سمي إلماما وسلخا، وهو ثلاثة أقسام كذلك. ۋە ئەگەر ئېلىنسا مەنانى يالغۇز، يالغۇز مەنانى ئېلىپتۇ، لەپزىنى ئېلىنماي. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى شائىر، ئەۋۋالقى شائىرنىڭكى شۇ شېئىرنىڭكى ئۆزىنى، شۇ ئەۋۋالقى شائىرنىڭكى مەنىسىنى پەقەت ئاشۇ مەنىسىنى ئېلىپتۇ، لەپزىنى ئالماي. مۇشۇنداق قىلغان بولسا ئاتىلىدۇ بۇ شۇنداق ئالغانلارنىڭ ئۆزىنى ئىلمام ۋە سەلخ دەپتۇ، نېمە قىلىدۇ؟ ئېلىنىدۇ دەيدۇ. يەنى ئىلمام، ئەلەممە يۇلۇم ئىلمام دەيدۇ، يەنى چۈشىدى يا ماڭغۇزدى، قەلبى كۈچىدى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئۇنداق سەلخە دېگەن نېمىگە كۆچۈرۈش دېگەنچۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. بۇ ئىلمام ئۈچ قىسىمدۇر، شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ئاشۇنىڭغا ئوخشاش. يەنى ئاشۇنىڭغا ئوخشاش دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە، ئەمدى ئەگەر بۇ بېشىغا ئەمدى ئەشەگە ئەتىپى. ئەگەر بولسا ئىككىنچىسى شۇ ئۆزگىرىش بىلەن بولسا ئاۋۋالقىسىدىكى نەزمىنى ياكى بەزى لەپزىنى ئېيتىلغان بولسا ئۇنى ئىغارە ۋە مەسخ دەيتتۇق. مەسخ دەپ ئاشۇنداقچۇ دەيتتۇق. ئەگەر ئىككىنچىسى سەل مۇبالىغىراق بولسا ئۇ مەمدۇھ دەيتتۇق. دېگەنلىكتەك يۇقىرىدا ئاشۇنداق ئۈچ قىسىمغا نېمە قىلغان ئۇ، بىز ئۇنىچۇ بۆلگەن. بۆلگەن بولغاندىكىن بۇمۇ ھازىر بۇ ھېلىقى ئىلمام دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە قانچە قىسىم بولىدۇ؟ بۇمۇ ئۈچ قىسىمچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى شۇنىڭغا ئوخشاش دېگەن، يەنى يۇقىرىقى مەسخچۇ ئوخشاشچۇ بولىدۇ دېگەن گەپ. ئەمدى ئۇ ئىككىنچى ئادەمنىڭ ئۆزى، ئەنە شۇ ئاۋۋالقىسى ئالغان ۋاقتى يا ئاۋۋالقىسى مۇبالىغە بولىدۇ، ئۇ چاغدا مەمدۇھ. ئۇ چاغدا مەمدۇھ. يا ئۇنىڭ ئوخشاش بولىدۇ، ئۇ زەممىدىن نېمە ئۇ سەل يىراق دەپ ئاشۇنداق نېمە قىلغانتۇق، ئاتىغانتۇق. ئەمدى بۇ ئىلمامنىڭكى ئۆزىمۇ ئاشۇنىڭغا ئوخشاش بۇمۇ ئۈچ قىسىمچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئۈچ قىسىمدىكى بىرى. يەنى ئىككىنچى، ئۈچ قىسىمدىن بىرىكى، ئىككىنچىسى ئەۋۋالقىسىدىن نېمە ئۇ سەل مۇبالىغىراق بولغىنى. ئىككىنچىسى ئەۋۋالقىسىدىن سەل نېمە ئىكەن ئۇ مۇبالىغە ئىكەن. يەنى ئىككىنچى شائىرنىڭ شېئىرى ئەۋۋالقىسى سەل مۇبالىغە ئىكەن. ئۇ نېمە بولدى؟ مەمدۇھ بولغان بولدى. بۇنىڭكى مىسالى ئەبى تاممامنىڭكى سۆزىگە ئوخشاشتۇر. والصنع إن يعجل فخير وإن يرس فلا الريس في بعض المواضع أنفع دەپتۇ. ئۇ بىر قىلىقتۇر. يەنى ئۇ ياخشى بىر قىلىق دەيدۇ ئەمدى. ئەگەر ئالدىسا، ئەگەر ئالدىرسا ئۇ ئادەم، ئۇمۇ ياخشىدۇر. يەنى بىر ئىشنى ئۇ ئادەم ئالدىراپ، ۋوي دەپ قىلىپ قالغان بولسا، ئالدىرانغۇ قىلىپ، ئۇنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر نېمىسى بار، ياخشى يېرى بار. ۋە ئەگەر ئۇ ئادەم يەرىس، راسە يەرىسى، يەنى كېچىكتۈرسە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى كېچىكتۈرۈپ، سەل ئەمدى ئالدىرىماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، پەس، مانا كېچىكتۈرۈش، سەل ئالدىرىماسلىق ئۈچۈن باردۇر، بەزى ئورۇنلاردا مەنپەئەتلىكرەك بار دەيدۇ ئەمدى. ئەمدى دېگىنى، ئادەمنى بۇ يەردە ئىككىگە بۆلدى. بىرسى ئالدىراپ قىلىش، يەنە بىرسى ئالدىرىماسلىق. ئەمدى ئالدىرىماسلىقنىڭ ئۆزىدە قانداقكى بىر نېمە بولغاندەك، ئۇنىڭدا بىر ياخشى بولغاندەك، ئالدىراشنىڭ ئۆزىدىمۇ بۇ يەردە نېمە بولغان بولدى؟ ئۇ ياخشىچۇ بولغان بولدى ئەمدى. بۇ نېمە بولدى؟ ئۇ ياخشىچۇ بولغان بولدى. ئەمدى بۇ مانا ئەبى تەييىب مۇتەنەببى دېگەن ئادەمنىڭ، ئەبۇ تەييىب مۇتەنەببى دېگەن ئادەمنىڭكى سۆزىگە ئوخشاشكەن. ومن الخير بدء سيبك غنى، بدء سيبك عني أسرع السحب في المسير الجهام دەپتۇ. مېنى ياخشىنىڭكى قاتارىدىندۇر. ياخشىنىڭ قاتارىدىندۇر. بەدئۇ سەيبىكە. ياخشىلىقنىڭكى نېمىسىنى دەيمىز، ئۇنى قاتارىدىن دەپ ھېسابلايمىز. يەنى نېمە ئۇ دېسە، سېنىڭكى بېرىشىڭنىڭكى نېمە بولۇشى ئۇ، ئاستا بولۇشى مەندىن. مەندىن نېمە بولۇشى، سەن ئاستا ئىكەن. يەنى ئۇمۇ نېمە ئۇ؟ بىر ياخشى. يەنى سەن ناھايىتى كاتتا بىر ئادەم. ئانداق بولغاندا ماڭا كەلگەن مانا ئىشلىك بەرمەي، كېچىكتۈرۈپ مۇشۇنداق قىلغىنىڭكى ئۆزىمۇ بىر ياخشىلىق قاتارىدىن. نېمىشقا دېسە، ئەسرا سۇھۇبى فىل مەسىرىل جاھام. چۈنكى بۇلۇتلارنىڭكى ئەڭ ئىشتىكى مېڭىشتا، يەنى ئاسماندا ئىشتىك ئايزىگە، مايزىگە مېڭىشتا نېمىدۇر؟ جاھامدۇر. يەنى جاھامدۇر دېگەن، يەنى نېمە ئۇ؟ يەنى شۇ ھېلىقى، سۇ يوق. يەنى ئاپئاق نېمىدۇر؟ بۇلۇتتۇر. يەنى ئاپئاق بۇلۇت نېمە قىلىدۇ؟ ناھايىتى ئىشتىكچۇ ماڭىدۇ. ئۇنىڭمۇ بىر ياخشىلىقى بار. ئەمما بۇ ئالدىرىماي ماڭغان ھېلىقى بۇلۇتنىڭ ئۆزى شۇنداق سۇ جىق بولسا قاپقارا قىلىپ ئالدىرىماي ماڭىدۇ. بۇنىڭدىن نېمە بار؟ ياخشى بار دېدى. ئەمدى ياخشى بار دېگەن بولغاندىن كېيىن، مۇشۇ يەردە ھەر ئىككىلىسىنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ بىر. مەنىسى نېمە؟ ئۇ بىر. لېكىن مۇتەنەببىنىڭكى بۇ يەردە سۆزى، ئىككىنچى، يەنى ئەبى تەييىب دېگەن ئادەمنىڭكى سۆزى سەل ئۇنىڭدا بىر نېمە بار؟ ياخشىلىقچۇ بار. سەل زىيادىلىكچۇ بار. ئۇنى يامغۇرغا ئوخشىتىپ، مۇنداق قىلغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەبۇ تەييىب بولغان ئادەمنىڭكى ئۆزىنى تەنقىدلىمەيمىز. ئۇ ئادەمنىڭكى ئۆزىمۇ، چۈنكى ئەبى تاممام ئەبى تەييىبتىن بۇرۇن ئۆتكەن ئادەم. ئۇنداق بولغاندىكىن ما ئادەمنىڭكى نېمىسىدە ئانىدىن سەل بىر قەدەر ھەم ياخشىراق بولغان بولغاندىكىن مەزمۇن جەھەتتە بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى مەمدۇھ دەپ شۇ ئاتايمىز. بۇنىڭكى ئىككىنچىسى. بۇنىڭكى ئىككىنچىسى، ئۈچىنچى قىسىمدىكى ئىككىنچىسىكى، يەنى ئىككىنچىسى ئەۋۋالقى سەل تۆۋەنرەك بولىدۇ. تۆۋەنرەك بولغان ۋاقتىدا بۇ ئىككىنچىسى بولىدۇ، مانا بۇختەرىنىڭكى سۆزى ئوخشاش. وإذا تعلق في الندي كلامه المبلول خلت لسانه من غضبه، من عذبه، دەپتۇ. دەپ، مۇشتاقچۇ دەپتۇ. قاچانكى من تەئەللەق، يەنى، ۋال-ۋۇل قىلىپ مۇشۇنداق پارقىرىغان بولسا، مانا نەدىدە، مەجلىستە. يەنى مەجلىس بىر يەردە ئولتۇرغان سورۇنلارنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەمنىڭكى سۆزىكى ئۇ مەسقۇل. يەنى ئۇ ئادەمنىڭكى سۆزىكى ناھايىتى نېمە ئىشتىك قىلغان، پارقىرىتىلغان. ئۇ پارقىرىتىلغان ھېلىقى مەمدۇھنىڭ سۆزى بىر مەجلىسنىڭ ئۆزىدە ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلىپ باشلاپ پارقىرىغان بولسا، نېمە قىلىسەن؟ سەن گۇمان قىلىسەن، بۇ ئادەمنىڭ تىلى ئۇ نېمىدىندۇر؟ ئۇ ئەزبىدىن، قاتارىدىندۇر دەپ، يەنى نېمە ئۇ، ناھايىتى نېمە كېسىدىغان، بەك ئىشتىك، مۇشۇنداق كېسىدىغان قىلىچتىنكەن دەپ نېمە قىلىپ قالىسەن؟ گۇمان قىلىپ قالىسەنكى، قانداقكى قىلىچنىڭكى ئۆزى ۋال-ۋۇل ۋاشتاق قىلغان بولسا، ناھايىتى ئىشتىك كېسىتتى. ئانداق بولغاندىكىن، ما مەن دەڭلىغان مەمدۇھنىڭكى گېپى بىر سورۇندا گەپ قىلىپ قالسا، ئۇ نېمە قىلىدۇ؟ خەقنىڭكى پىكرىنى، ئىدىيىسىنى شۇنداق كېسىپ، ئۇنى تەسىر قىلغۇزۇپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. بۇ گەپنىڭكى، بۇ ئادەمنىڭكى گېپى بىلەن بۇ قىلىچ، ئۆتكۈر قىلىچقا ئوخشىتىش، ئىككىسىنىڭكى ئوخشىشىشىكى سەۋەب، ھەر ئىككىلىسى نېمە بار؟ تەسىر بار. قانداقكى ئاشۇ ئىشتىك قىلىچنىڭ ئۆزى ۋاچچىدە كېسىپ، ئۇنداق قاراپ تۇرمايتتى. ما ئادەمنىڭ گېپىمۇ شۇنداق ئىنساننىڭ قەلبىگە شۇنداق تەگكەن ناما-ناملاپ قولغا كىرىپ، بۇ دەرھال نېمە قىلىدۇ؟ تەسىر قىلىدۇ. ئەمدى ئەبى تەييىبنىڭكى سۆزى، مۇتەنەببىنىڭ. كأن ألسنهم في النطق قد جعلت على رماحهم في الطعن خرصانا دەپتۇ. گوياكى جەزمەن ئۇلارنىڭكى تىللىرى. مەن ئۇ ھېلىقى داڭلىغان كىم ئۇ؟ مەمدۇھنىڭكى تىللىرى سۆزلەشتە. سۆزلىگەن ۋاقتىمىزدا جەزمەن قىلىندى. مانا ئۇلارنىڭكى تىللىرىنى، ئۇلارنىڭكى تىللىرىنىڭكى نەيزىلىرىنىڭ ئۈستىگە سانچىشتا خۇرسان چۇ قىلىندى، يەنى بىز چۇ قىلىندى دەپ، بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئاشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى خۇرس دېگەن نېمە ئۇ؟ خۇرس دەيدۇ، خۇرسۇن دېگەن گەپنىڭ ئۆزى. خۇرسانۇن ئۇنىڭكى جەمئىيسى، يەنى ئۇ ھېلىقى نەيزىنىڭكى نېمىسى ئۇ؟ بىسى. دەيدۇ. يەنى دېمەك، مەن بىر ئادەمنى شۇ ئۇلار بىر گەپ قىلغان ۋاقتىمىزدا ئۇلارنىڭكى تىللىرى گويا ئاشۇ نەيزىنىڭكى ئۈستىگە، ئاشۇ ئوت نەيزىنىڭ ئۈستىگە ئىشتىك بېسىڭ ئۆزى قىلغاندەك، مېنى ئاشتاق نېمە قىلىسەن، بۇ بىلىسەن. دەپ، ئىككىلىسىنىڭ مەنىسى ئوخشاش بولدى. ئاما گېپىنى شۇنداق داڭلىماقچى. ما ئادەممۇ داڭلىماقچى، داڭلاش ھەر ئىككىلىسى، ھەر نېمىدە بۇ ھېلىقى تەشبىھدە قىلىشقا نېمە قىلدى؟ ئوخشاتتى. ۋال-ۋۇل، ۋال-ۋۇل قىلىدىغان قىلىشقا نېمە قىلدى؟ بۇ يەردە نەيزىگە ئوخشاتتى. ئوخشاتقاندىن كېيىن يەنە دېمەك، ئۇنىڭكى گەپلىرىنىڭكى ئۆزىنى ناھايىتى ئوبدان قىلىپ شۇ داڭلىماقچى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەر ئىككىلىسى، نېمە ئۇ؟ مانا بىر-بىرسىگە ئانى ئالغان بولدى. لېكىن ما ئادەمنىڭ گېپى، ئەبى تەممامنىڭ گېپىگە قارىغان ۋاقىتتا سەل تۆۋەن. بۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ما شېئىرىنىڭ سەۋەبىدىن بۇ سەل نېمە بولغان بولىدۇ؟ مەزمۇم بولغان بولىدۇ دەيدۇ. ئەمدى ئۈچىنچىسى، بۇ ئۈچ قىسىمنىڭكى ئۈچىنچىسىكى، يەنى شۇ ھېلىقى ئىككىلىسى ئەۋۋالقىسىغا نېمە قاراپ ئوخشاش. ئەۋۋالقىسى نېمە بولىدۇ؟ ئوخشاشچۇ بولىدۇ. ئۇنى يا ئۇنداق يا، ھېچقانداق بىر پەزىلەت يا نېمە جەھەتتە يا ئالاھىدىلىكچۇ يوق مەنىنىڭ ئۆزىدە. مىن ئەرابىينىڭ سۆزى ئوخشىغان. ولم يك أكثر الفتيان مالا ولكن كان أرحبهم ذراعا دەپتۇ. بولمىدى، يىگىتلەرنىڭكى كۆپىنچىسى مانا نېمە بولمىدى، ئۇلار مانا مالچۇ بولمىدى. يەنى يىگىت بولغان ئادەمنىڭكى كۆپىنچىسى، فتيان دېگەن نېمە؟ پەتەننىڭكى نېمىسى ئۇ، جەمئىسى. جەمئىسى بولغاندىن كېيىن يىگىت، يەنى مەن داڭلاۋاتقان ھېلىقى يىگىتلەرنىڭ كۆپىنچىسى مالچۇ بولۇشتىچۇ، بۇنى نېمە قىلمايدۇ ئۇلار، بىر كاتتا، ۋاي ئانداق، مۇنداق دەپ، پۇلى جىقكەن دەپ ئۇنداقچۇ قىلمايدۇ. لېكىن بولدى بۇلارنىڭكى نېمىلىرى ئەرھۇب، بۇلارنىڭكى ئەڭ كەڭرى، ئەڭ كەڭرى، يەنى كەڭرىسى نېمە بولدى؟ بۇلارنىڭكى ئەڭ كەڭرىسى زىرا جەھەتتىن بولغىنى. يەنى مۇشۇ، نېمە ئۇ، قول جەھەتتىن. زىرا ئۇندىن بىلەك جەھەتتىن. ئۇلارنىڭكى ئەڭ كەڭرىسى مۇشۇ بىلەك بولغىنى بەك نېمە بولدى؟ ياخشى بولدى. يەنى بىلەك بېرىپ قولنى جىق، يەنى مۇشۇ كەڭرى، بىلىكى كەڭرى بولدى دېگەن گەپ، قولى كەڭرى بولدى دېگەن گەپ، قولى كەڭرى بولدى دېگەن گەپ، پۇل مالنى جىق بەردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت دەپتىن. بۇ يەردە ئەمدى، ولكن كان أرحبهم ذراعا دېگەن، ۋەلىكىن ئۇلارنىڭكى ئەڭ سېخىيلىرى بولدى، ئۇلارنىڭكى زىرا جەھەتتە ئەڭ نېمە بولغان بولدى، كەڭرى بولغان بولدى. دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى ئەششانىڭكى سۆزى. ليس بأوسعهم في الغنى ولكن معروفه أوسع دەپتۇ. يوق، ئۇلارنىڭكى مانا ئەۋسۇلىرىدا، ئۇلارنىڭكى ئاشۇ كۈچى يېتىدىغان ئەڭ يۇقىرى نېمىسىدە، غىنادا ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. يەنى ئۇ ما داڭلاش ئۇنداق بىر نەرسىچۇ يوق بايلىقتا. ۋەلىكىن ئۇلارنىڭكى مەرۇفى، يەنى ئۇلارنىڭكى ئۇ داڭلىغان ھېلىقى مەمدۇھنىڭكى تونۇلغان، خەلق ئوتتۇرىسىدا تونۇپ، ھوي دەپ قالغان ئىشنىڭ ئۆزى ئەڭ نېمىدۇر، كەڭرىدۇر. يەنى ئۇ نېمە، شۇنداق كەڭرى تۇرۇپ، ھەممىدە ھوي سېخىي ئادەم، مەن ئانداق ئادەم، مۇنداق ئادەم دەپتۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە بۇ ئەرابىينىڭ سۆزى بىلەن بۇ ئەشجە دېگەن ئادەمنىڭكى سۆزىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بۇ يەردە سەل ئىككىنچىسى سەل تۆۋەن. تۆۋەن بولغاندىكىن ئانىڭكى سەل نېمە بولغان بولدى؟ بۇ يۇقىرى بولغان بولدى. يۇقىرى بولغاندىكىن ئۇ چاغدا ما ئادەمنىڭكى ئۆزى نېمە بولدى ئۇ؟ سەل تەنقىدلەشكە ئىگىچۇ بولىدۇ ئەمدى. يا بولمايدۇ، بۇ ئۈچىنچىسى بولغاندىكىن ئىككىنچىسى ئەۋۋالقى ئوخشاش. ئىككىنچىسى ئەۋۋالقى ئوخشاش. يەنى ما ئەششانىڭ سۆزى ئەۋۋالقى بولغان ئەرابىينىڭ سۆزى ئوخشاش. وأما غير الظاهر. ئەمما زاھىر بولمىغىنى. ئەمدى يۇقىرىدا ئىككىنچى شائىرنىڭكى ئۆزى بىرىنچى شائىرنىڭكى سۆزىدىن مۇشۇنداق ئېلىۋالغانلىقى ئۆزىدە بەزى زاھىر بولىدۇ، بەزى زاھىر بولمايدۇ، بۇنى ئۇققىلى بولمايدۇ دېدى. ئۇققىلى بولمايدۇ دېگەننى بىر قانچە قىسىمغا بۆلدى. بۆلگەندىن كېيىن ھازىر ئۇ تۈگەپ، ئۇ ھېلىقى، ئۇ نېمە قىلدى، ئۇ زاھىر بولغانلىقىنى ئۇنى تۈگەپ، ھازىر ئۇ تۈگىگەندىن كېيىن ھازىر ئەمدى زاھىر بولمىغانلىقىنى ئۈستىگە كەلدۇق. يەنى ئاشكارا بولمىغان، يەنى ئىككىنچى شائىرنىڭكى ئەۋۋالقى شائىرنىڭكى ئاشۇ سۆزىدىن ئېپتۇ بۇنى، ئوغرىلاپ ئېپتۇ، كۆچۈرۈپ يا دەيدىغان بۇنداق بىر ئىش نېمە ئەمەسكەن، ئاشكارىچۇ ئەمەسكەن. بۇنى ئۇققىلى بولمايدىكەن. مانا بۇ ناھايىتى جىق. شۇنىڭ ئىچىدىن، شۇ زاھىر بولمىغاننىڭ نەرسىنىڭ ئىچىدىن شۇكى ئوخشاپ قالغان ھەر ئىككىلا مەنى. بىرىنچى شائىر بىلەن ئىككىنچى شائىرنىڭكى مەنىسىنىڭكى ئۆزى شېئىردا ھەر ئىككىسى ئوخشاپ قالغان. ئۇ زاھىر ئەمەس دەيدۇ. مانا بۇ جېرىنىڭ سۆزى ئوخشىغانكى، فلا يمنعك من عرب لحاهم سواء ذو العمامة والخمار دەپتۇ. توسمىسۇن سېنى ھاجەتتىن، ئۇلارنىڭكى ساقاللىرىچۇ توسمىسۇن. سېنىڭكى، ۋاي، مالىدا بەك مېنىڭكى ھاجىتىم بار. بۇ دېگەن باتۇر، ھەر قانداق يەردە قورقمايدۇ. بۇنى نېمە ئۇ ساقاللىق، ساقال دېگەن ئەر كىشىنىڭكى نېمىسى ئۇ؟ بىر سىمۋولى. يەنى ساقال بار دېمەكنىڭكى ئۆزى ھەر قانداق ھاجەتنىڭ ئۆزىدىن چىقىدۇ. ئۆزى ئۇرۇشقا ۋاقتىدا ئۇ يەردە غەلىبە قىلىدۇ، ھېچقانداق ۋاقىتتا يانمايدۇ. مۇشۇنداق دەپ، ئۇنداق بىر ئىشچۇ ساقالغا قاراپ ئۇنداقچۇ قىلىپ قالما. نېمىشقا؟ ساۋائۇن زۇل ئىمامەتى ۋەل خىمارۇ دەيدۇ. باراۋەر ئۇلارنىڭ ئىچىدە، مانا، سەللىنىڭ ئىگىسى ۋە لېچەكنىڭ ئىگىسى. يەنى ساقىلى بار، سەللىسى بار ئادەم بىلەن، مانا، بېشىغا ياغلىق چىققان ئاياللار بىلەن ئوخشاش بۇلار، دەپتۇ. ئەمدى ئەبى تەييىبنىڭ سۆزى. ومن في كفه منهم قناة كمن في كفه منهم خضاب دەپتۇ. ۋە بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭكى، مانا، ۋە بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭكى، مانا، ئالىقىنىدا، نېمە باركەن؟ ۋە بىر ئادەمكى، ئۇ ئادەمنىڭ ئالىقىنىدا ئۇلاردىن بىر قانات، بىر نەيزە باركەن. بۇ نېمە؟ قاناتۇن دېگەنى تۈپتۈز نەيزىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ قانات. ئەمما يەنە دەيدۇ. ھازىرقى تېلېۋىزور قاناتلىرى شۇ قاناتۇل ئۇلا دەپ ئاشتا دېگىنى شۇ، يەنى بۇ تۈز نەرسىگە ئوخشىتىپ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمكى شۇ ئادەمنىڭكى ئالىقىنىدا ئۇلاردىن بىر نەيزە باركەن. نەيزە بولغان بولسا، بۇ نېمە ئوخشايدۇ دېسە، ئاندا بىر كىشى ئوخشايدۇكى، ئۇلارنىڭكى ئالىقىنىدا بۇ ئەر كىشىلەردىن نېمە بار؟ خىزاب بار، بوياق بار. مانا قولنى بويايدىغان، خېنى بىلەن بويايدىغان كىم؟ ئاياللار. ئۇنداق بولغاندىكىن ئۇلارنى قولدا كۆتۈرۈپ، نەيزە كۆتۈرۈپ، مۇنداق قىلغاننىڭ ئۆزى ئۇرۇش قىلىپ، قىلىمەن دەپ، گويا بۇ ئاياللارغا ئوخشايدۇ، كېرەك كەلمەيدۇ بۇ پەسلەر، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەندىكىن، مانا بۇ ئەمدى ئىككىنچى، ما شائىرنىڭ ئۆزى، بۇ ئەبى تەييىب، ئاۋۇ، جەرىرنىڭكى سۆزىنى ئالدىمۇ، ئالمىدىمۇ، ئۇ ئاشكارىچۇ ئەمەس. لېكىن مەزمۇن جەھەتتىن نېمە قىلىپ قالىدۇ، بۇنى ئاشكارىچۇ بولۇپ قالىدۇ ئەمدى. ۋە يەنە شۇ غەيرىي زاھىرنىڭ قاتارىدىندۇر. شۇكى يۆتكەلگەن مەنانى يەنە بىر مەھەللىگە. يەنى بىر مەنانى يەنە بىر جايغا نېمە قىلغان، ئۇ يۆتكەلگەن. يۆتكەپ ئاندىن كېيىن ئىككىنچى شائىر ئانىڭ مەنىسى مايا يۆتكەپ ئەكىپلا مۇشتاق قىلغان. بۇمۇ دېگەندەك نېمە ئەمەس، ئاشكارىچۇ ئەمەس. مانا بۇ ئاشكارا ئەمەسنىڭ قاتارىدىن بولدى. مەسىلەن، مۇختەرنىڭ سۆزىگە ئوخشىغان. سۇلىبۇ ۋە شەرەقەتىد دىماۇ ئەلەيھىم مۇھمەررەتەن فەكەئەننەھۇم لەم يۇسلەبۇ دەپتۇ. مانا سالدۇرۇلدى. ئۇلارنى كىيىمدىن نېمە قىلىندى؟ سالدۇرۇلدى. يەنى ئاشۇ ئۆلۈپ كەتكەن، ئاشۇ ئۆلۈكلەرنىڭ ئۆزى ئۇرۇش مەيدانىدا ئۇلارنىچۇ كىيىمدىن سالدۇرۇلدى. شۇنىڭ بىلەن يورۇپ كەتتى قان، ئۇلارنىڭكى ئۈستىگە قانلار نېمە قىلىپ كەتتى؟ يورۇپ كەتتى، قىپقىزىل بولغان ھالەتتە. يەنى ئانىڭ ئادەمنىڭكى بەدىنىنىڭ ئۆزىنى بىر قۇياشقا ئوخشىتىپ، قۇياشقا ئوخشاتتى. قۇياشقا ئوخشاتقاندىن كېيىن، ئايەردە قاننىڭ ئۆزى شۇنداق مۇنداق ئاققانلىقىنىڭ ئۆزىنى قۇياشنىڭ نۇرىغا ئوخشاتتى. يەنى ئاشۇ ئۆلۈپ كەتكەن ئادەم، ئاشۇ پۈتۈنلەي كىيىم بىلەن ئۆلۈپ ئاشتاققان قانلار ھەممىسى كىيىمگە مۇشۇنداق لىق، مۇشۇنداق چوپۇپ كەتتى. گوياكى ئۇلار نېمە قىلمىدى؟ كىيىمدىن سالدۇرۇلمىدى. ئەمما كىيىمنى سالدى. سالسىمۇ، گويا ئاشۇ قۇياش قانداق چىققان ۋاقتى يورۇپ، ۋال، ۋۇل، ۋال بولۇپ قالغاندەك. مانا بۇ بىلەن بەدىنى مۇشتاق بولۇپ كەتتى. لېكىن بۇلارنىڭكى ئۆزى كىيىم سالدۇرمىغاندەك، يەنى سالدۇرۇش بىلەن سالدۇرمىغان ئوخشاشچۇ بولدى دەپتۇ ئەمدى. مۇنداقچۇ دەپتۇ. دەپ ئەبى تەييىب مۇنداق دەپتۇ. يەبىسەن نەجىئۇ ئەلەيھى ۋە ھۇۋە مۇجەررەدۇن مىن غىمدىھى فەكەئەننەمە ھۇۋە مۇغمەدۇ دەپتۇ. قۇرۇپ كەتتى نەجى. يەنى ئېقىپ تۇرغان نېمە؟ قان ئۇ ئادەمنىڭ ئۈستىدىكى. يەنى ئۆلەكنىڭكى ئۈستىدىكى ئېقىپ تۇرغان قاننىڭكى ئۆزى نېمە بولۇپ كەتتى؟ ئېقىپ كەتتى. ۋاھالۇكى ئۇ ئادەم نېمە ئىدى؟ مۇجەررەد. مانا يالىڭاچ ئىدى ئۆزىنىڭكى غىلىبىدىن، يەنى ئۆزىنىڭ كىيىمىدىن. ئۆزىنىڭ كىيىمىدىن مۇشۇنداق يالىڭاچ قىلغان ۋاقتىمىزدا ئاشۇ يەردىكى قاننىڭ ئۆزى نېمە بولۇپ كەتتى؟ قان، ئاققان قاننىڭ قۇرۇپ كەتتى. قۇرۇپ كېتىپ دەيدۇ. قۇرۇپ كېتىپتۇ. گوياكى ئۇ ئادەم نېمە قىلغاندەك؟ مۇغمەت. يەنى كىيىم كىيدۈرۈلگەندەك. يەنى غەمەدە دەيدۇ، يەنى، يەنى قىلىچنىڭكى قېپىنىڭكى ئىچىگە قىلىچنى كىرگۈزسە نېمە دەيدۇ؟ غەمد. ئاشۇ قىلىچنىڭ قېپىنى غەمد دەيدۇ. گويا ئۇ ئادەم شۇ غەم قىلغاندەك، يەنى نېمە قىلغاندەك، كىيىمنى سالدۇرمىغاندەك مۇشتاقچۇ بولۇپ كەتتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى ھەر ئىككىلىسى مەزمۇن ئوخشاش بولدى، لېكىن بۇ ئادەم ئانىدا ئالدىمۇ، ئالمىدىمۇ، بۇ ئاشكارىچۇ ئەمەس. لېكىن مەنىنى يەنە بىر يەرگە يۆتكىگەن گەپ، ما ئەبى تېيىپ دېگەن ئادەم. ھېلى زاھىر بولمىغاننىڭ قاتارىدىن شۇكى بولغاي، ئىككىنچىسىنىڭ مەنى ئەشمەلرەك بولغاي. يەنى ئىككىنچى كەلتۈرگەن شائىرنىڭ مەنىسى ئەۋۋەلقى شائىرغا قارىغان ۋاقتىدا سەل نېمە ئومۇميۈزلۈك، سەل ئامچۇ بولغاي. نېمە ئەمەس، خاسچۇ ئەمەس. مانا مۇشۇنداقچۇ بولغاي. بۇما غەيرىي زاھىر بولغاننىڭ نېمىسىدىن قاتاردىن. مانا جەرىرنىڭ سۆزى ئوخشىغان. إذا غضبت عليك بنو تميم وجد الناس كلهم غضبان دەپتۇ. قاچانكى غەزەپ قىلسا ساڭا بەنۇ تەمىم، تەمىم قەبىلىلىرىنىڭكى ئوغۇللىرى ساڭا ئاچچىق كېلىپ قالسا، تاپىسەن گوياكى ئىنسانلارنىڭ ھەممىسى ئاچچىق كېلىپتۇ. چۈنكى بەنى تەمىم شۇنداق ئابرۇيغا ئىگە، ھەممە ئىنسانچۇ شۇ. ئۆزى بەنى تەمىم ئايرىم قىلسام، قالغان قەبىلىنىڭ ھەممىسىدىن بۇ كاتتا بىر ئادەملەر. كاتتا ئادەم بولغاندىن كېيىن گويا ئۇ ئا قەبىلە، ما قەبىلە بولغان بىلەنمۇ، گويا ھەممىسى بىر ئادەمكى بەنى تەمىم. بەنى تەمىم ئاچچىق كەلدى ماڭا، قالغان ئادەم ھەممىسى ئاچچىق كەلدى. مانداق، ناھايىتى ياخشى، ئابرۇيلۇق كىشىلەر بۇلار دەپتۇ ئەمدى. داڭلاپ ئەبى تەمىم. ۋە ئەبى نەۋاسنىڭكى سۆزىگە ئوخشاش. ليس على الله بمستنكر أن يجمع العالم في واحد دەپتۇ. ئەمەس، ئاللا تائالاغا مەن مۇستەنكەر ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ تونۇلمايدىغان، يەنى ئاللا تائالا قىلالمايدۇ دەيدىغان ئىشچۇ ئەمەس. قاۋۇ، شۇكى جۇغلاي ئاللا تائالا بىر ئالىمنى بىر يەردە. بىر ئالىمنى بىر يەردە جۇغلاپ، ئاندىن كېيىن ھەم ئالىم، ھەم مۇجاھىد، ھەم ئابرۇيغا ئىناۋەت، شۇنداق يۇقىرى دەپ مۇشتاق قىلىشتا ئاللاغا نېمە ئەمەس، مۇستەنكەر ئەمەس. ئۇ دېمۇ ئاللاغا ئاسان، ئۇنى شۇ قىلىۋېرىدۇ دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئالىمنىڭكى ئۆزىنىمۇ ھەم ھەممە تەرەپتىن ئابرۇيلۇق بولۇپ، ھەم ئىلمىي، ھەم ئابرۇي، ھەم مەرد، ھەم سېخىي، ھەم باي دېگەنلىكتەك مۇشتاق بولسا، ئاللا ئۇنى قىلىش مۇمكىن. شۇنداق نېمە بار؟ ئالىم، شۇنداقچۇ ئالىمچۇ بار. بۇ نېمە، ئۇ نېمە ئەمەلىيەتكە ئۇيغۇن. ئۇنداق بولغاندىكىن، يۇقىرىدىكى، بەنى تەمىمنى بۇ ئادەم، پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسى بۇ ئادەمگە ئوخشاتتى، بۇ ئادەم دەپ. ئۇنداق بولغاندا بۇ يەردىكى ئالىمنىڭكى ئۆزىنىمۇ، مانا ھەممە ئادەمگە ئوخشاش بىر نەرسىنى ئۇ يەرگە نېمە قىلدى؟ ھەممە ئادەمنىڭكى ئابرۇيى نېمە؟ بۇ ئادەم ئالىم ئۈچۈن جۇغلىدى. جۇغلىغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولدى؟ بۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ ئىككىنچىسىنىڭ مەنىسى سەل ئەشمەل. ئىككىنچىسىنىڭ مەنى نېمە بولغان بولدى؟ ئەشمەل. ئانىڭدا پەقەت بەنۇ تەمىم دېدى. مانىدا ئالىم دەپ ئومۇم قىلدى. مەيلى ئالىم دېگەن گەپنىڭ ئۆزى بەنى تەمىمدىن بولسا، باشقا قەبىلىدىن شۇ بولسۇن دەيدۇ. ۋەينا غەيرىي زاھىرنىڭ قاتارىدىندۇر. قەلب. قەلب دېگەن نېمە؟ يۆتكەش. بۇ قەلب شۇكى بولغاي، ئىككىنچىسىنىڭ مەنىسى ئەۋۋالقى مەنە زىت بولغاي. ئانى مەنىسى زىتتىنى گەپنى قىلىپلا، مۇشۇ ئەكەلگەنلىكچۇ بولغان بولىدۇ. مانا ئەبى شىس دېگەن ئادەمنىڭ سۆزى ئوخشىغان. أجد الملامة في هواك لذيذة حبا لذكرك، حبا لذكرك فيلمني اللوم لوام دەپتۇ. تاپىمەن تەنقىدلەشنى ساڭا ئاشىق بولۇشتا. ساڭا مەن ئاشىق بولۇشتا مالامەتنى نېمە تاپىمەن؟ لەززەت تاپىمەن. خەق ئاشۇنداق ساڭا ئاشىق بولغان ۋاقتىمىزدا خەق تىللاپ مېنى تەنقىدلەپ، ۋاي ئاشۇنداق قىلغانمۇ ئىشمۇ دېسە، مەن بۇنىڭغا قاراپ ناھايىتى لەززەت ئالىمەن دەيدۇ. خوشلىنىپ كېتىمەن. نېمىشقا؟ مېنى ياخشى كۆرگەنلىك جەھىتىدىن سېنىڭ نېمەڭنى، زىكرىڭنى. ئۇ مېنى تىللايمەن دەپ، ئاشۇنىڭ ئاشتا ئاشىق قالدىڭمۇ؟ ئۇ دېگەن ئانداق، مۇنداق دەيدۇ. مەن شۇ گەپنى باشقا ئادەمدىن ئاڭلىۋالسام، مەن بۇنى ياخشى كۆرۈپ، تېخىمۇ لەززەت ئېلىپ، ئۇ مەشۇقۇمنىڭ ئىسىنى مۇشتاقچۇ قىلىمەن. ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن، فليلمني اللوام. ئاندىن كېيىن مېنى نېمە قىلىۋەرسۇن؟ مېنى مالامەت قىل، مالامەت شۇ قىلىۋەرسۇن. تەنقىدلەۋەرسۇن مېنى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبى تەييىبنىڭ سۆزى. أحبه وأحب فيه ملامة إن الملامة فيه من أعدائه دەپتۇ. ئايا ياخشى كۆرىمەنمۇ مەن بۇ مەمدۇھنى؟ ۋە ياخشى كۆرىمەنمۇ بۇ مەمدۇھتا مېنى نېمە قىلىشنى؟ تەنقىدلەشنى. بۇ ئادەمدە تەنقىدلەشنى مەن ياخشى كۆرگەن ھالەتتە بۇ ئادەمنىڭ ئۆزىنى مەن ياخشى كۆرىمەنمۇ؟ يەنى بۇ ئادەمنى مەن ياخشى كۆرسەم، خەق مېنى نېمە قىلىدۇ؟ تەنقىدلەيدۇ بۇنى. ھاي، قانداق ئىش، ئانداق مۇنداق دەپ. مۇشۇنداق ۋاقىتتا مەن قىلىمەنمۇ؟ مەن ئۇنى شۇ قىلمايمەن. جەزمەن مالامەت بۇ مەمدۇھنىڭكى ھەققىدە بولغان تەنقىد، مانا ئۇ ئادەمنىڭكى دۈشمەنلىرىنىڭ قاتارىدىندۇر. مەمدۇھنىڭ نېمىسى قاتارىدىن؟ دۈشمەنلىرى. مەمدۇھ نېمە قىلمايدۇ؟ ئۇنى ياخشى كۆرمەيدۇ. دېدى. ئەمدى ما ئادەم ئەبىشىسنىڭ گېپىنىڭ دەل زىتتىنى دېدى. ئادەم، مەن بىر مەشۇق ئاشىق، بىر ئادەمگە ئاشىق بولۇپ قالدىم. ئاشىق بولۇپ قالغاندىن كېيىن بۇنى تىلسا تېخىمۇ نېمە قىلدىم، ئۇنى لەززەت ئالىمەن دېدى. مانا نېمە دېدى، بۇنىڭ ئاچچىقىم كېلىدۇ، بۇ دۈشمەن، بۇنى ياخشى كۆرمەيدۇ دېدى. دېگەندىكىن بۇ نېمە بولىدىكەن، بۇ غەيرىي زاھىرنىڭكى قەلب قاتارىدىنچۇ بولىدىكەن دەيدۇ. ھېلى شۇ غەيرىي زاھىرنىڭكى قاتارىدىندۇر. شۇكى ئېلىنغان بەزى مەنانى، يەنى ئىككىنچى شائىر ئەۋۋالقى شائىرنىڭكى مەنىسىنىڭ بەزىسىنى ئالىدۇ. ۋە قوشىدۇ شۇ ئىككىنچىسىگە، ئانداق بىر نەرسىگە گۈزەل قىلىدۇ ئۇ نەرسە، ئۇ نېمىگە؟ شۇ ئۆزىنىڭ ئىككىنچى شېئىرىغا. يەنى ئىككىنچى شائىر ئۆزىنىڭ شېئىرىغا ئەۋۋالقىنىڭ بەزى، ھەممىنى ئالماي، بەزى ئېلىپ، ئۇنىڭ بەزى نەرسىنى ئۆزى تەرىپىدىن قوشىدىغان بولىدۇ. قوشىدىغان مۇشتاقچۇ بولىدۇ. بۇمۇ نېمىنىڭ قاتارىدىن بولىدىكەن؟ ئۇ غەيرىي زاھىر. ئوغرىلىقنىڭ غەيرىي زاھىرىنىڭ قاتارىدىنچۇ بولىدىكەن. مەسىلەن، ئەپفانىڭكى سۆزىگە ئوخشاش. وترى الطير على آثارنا رأي عين ثقة أن استمار دەپتۇ. كۆرىسەن ئۇچارلىقنى بىزنىڭكى ئاقىللىرىمىزدا. مانا بىزنىڭكى ئاقىللىرىمىزدا، بىز بىر يەرگە ماڭساق سەپەر قىلىپ، بىزنىڭكى ئاقىمىزدا ئۇچقان ئۇچارنىڭ ئۆزى ئاشتا نېمە قىلىۋاتىدۇ، ئەگىشىپ چۈشۈۋاتقانلىقىنى كۆرىسەن بىزنىڭ ئاقىمىزدىن. نېمىشقا دېسە، رەئيەل ئەين، يەنى ئەينەن كۆزۈڭدەك، كۆزۈڭ كۆرگەندەك، ئاشۇ ئەينەن ئاشتا نېمە قىلسا بۇنى كۆرىسەن. نېمىشقا دېسە، ئىشەنگەنلىك جەھىتىدىن شۇكى يېمەك بېرىلگەن ئۇ ئۇچارلىققا. مارا يەمىرۇ دەيدۇ، يېمەك دېگەن مەنىدە. تۇمار دېگەن مەجھۇل. ئۇنداق بولغاندىكىن، ئاشۇ ئۇچارنىڭ ئۆزى، ئاش بىزگە، مانا مۇشتاق كەينىدىن ماڭساق، بىزگە مۇشتاق يېمەك بېرىدۇ، دەپ، ئۇچارلىقلارنىڭ ئۆزى بىزنىڭ كەينىمىزدە ئاش داۋاملىق ماڭغان ئۈچۈن كۆرىسەن. بىز دېگەن مۇنداق سېخىي ئادەم بۇ، ھەتتاكى ئىنسانلىقۇ، زادى ئۇنى بىر يەرگە بارساق، نەدە ئۇچۇشۇپ ئارقىمىزغا كەلسىمۇ زادى ئۇنى بېرىپ، بېرىپ ئاشتاق قىلىمىز. ھەتتاكى ئىنسانلارنى ئۆتۈپ، ئۇچارلىقمۇ چوڭ مۇشتاق قىلىدۇ، دەپتۇ. ئەمدى ئەبى تەمامنىڭ سۆزى. وقد ظللت إقبال أعلامه ضحى بإقبال طير في الدماء نواهل. في الدماء نواهل دەپتۇ. أقامت مع الرايات حتى كأنها من الجيش إلا أنها لم تقاتل، دەپتۇ. ۋە جەزمەن مانا سايە قىلىندى. ئۇ مەن دەڭلىغان مەمدۇھنىڭكى بايراقلىرىنىڭكى ئىقبالىنى ئەتىگەن تەرەپتە. يەنى ئەتىگەن تەرەپتە ئۇ ھېلىقى مەن دەڭلىغان ئاشۇ ھېلىقى، ئەلام دېگەن، ئەلەمۇن دېگەن، بايراق دېگەن گەپ. بايراقلارنىڭكى ئاشۇ ئارقىدا شۇنداق كېلىۋاتقان، ئاشۇ ئىقاب دەيدۇ، ئىقاب دېگەن نېمە ئۇ؟ شۇ ھېلىقى لاچىن دەيمىز. شۇ ھېلىقى سا ياكى لاچىن، ئاشۇ دەيدىغان. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ بايراقلارنىڭ لاچىنىكى، يەنى لاچىن ئۇچقاچلىرى دېمە، ئۇ نېمە، لاچىن بايراققا ئوخشايدۇ. بايراق شۇ ئېگىز مۇشتاق كەلگەندەك، مانا مۇشتاق نېمە قىلىپ سايە قىلىندى. چاچ ۋاقىتنىڭ ئۆزىدە. چاچ ۋاقىتنىڭ ئۆزىدە كۈن مۇنداق كۆتۈرۈپ چىققان ۋاقىتتا كۈن شۇنداق كۆرۈنسىمۇ، ئۇلارنىڭكى جىقلىقىدىن، ئاشۇ ئۇلار نېمىگە ئوخشايدۇ؟ نېمە، بايراققا ئوخشاش، ئاشۇنداق لەپىلدەپ ئاشتاق چوك كېلىدۇ. مانا، ئاشتاق چوك كېلىدۇ. سايە قىلىنىدۇ نېمە بىلەن؟ ئۇچارلىقلارنىڭكى، نېمىسى بىلەن، شۇ ساسى بىلەن، يەنى لاچىنى بىلەن، نېمىدە بىر قاندىكى ئانداق ئۇچارلىقنىڭكى، مانا ساسىكى نېمە ئىدى؟ ناۋاھىل. ئۇلار نېمە ئىدى؟ نەھل قىلىنغان شۇ ئىدى، دەيدۇ ئەمدى. يەنى ئۇ نېمە؟ ئۇ ئۇسسۇز. نېمە؟ ئۇچارلىقلارنىڭكى مۇشۇ ساسى بىلەن مانا سايە قىلىندى. قان، ئانداق ئۇچارلىقكى ئۇ ئۇسسۇز بولغان، قان ئۇسسۇز. قان ئۇسسۇز بولغان مۇشۇنداق ئۇچۇرغان گويا نېمە قىلدى؟ بىزنىڭ كەينىمىز مەڭگۈ مۇشۇنداق سايە قىلدى. بىزنىڭ ئارقىمىزدىن بۇلار قان ئۇسسۇز، ئۇسسۇز بولغان ھالەتتە مۇشۇنداق شۇ ئارقىمىزدىن كەلدى. نېمىشقا بىز بۇلارغا بىزگە يېمەك بېرىدۇ. بىز ئاش قان بۇلار بار نېمىنى دۈشمەنلەرنى ئۆلتۈرىدۇ. بۇ ناھايىتى باتۇر ئادەملەر. ئۆلتۈرگەندىن كېيىن بىر يەرگە بارسا، ئۇرۇشنىڭ نېمىسى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق بىز ئۇ قۇشنىڭ ئۆزى نېمە قىلدى، ئەنە ئۇنى يەيمەن دەپ مۇشۇنداق چوك كېلىدۇ دەيدۇ. أقامت مع الرايات حتى كأنها. تۇرىدۇ، مانا بۇ سالار، يەنى لاچىنلار. نېمە بىلەن؟ بايراقلار بىلەن، ھەتتاكى گوياكى بۇ لاچىنلارنىڭ ئۆزى مانا ئەسكەردىندۇر. گويا بىزنىڭ ئارقىمىزدا ئەسكەردە تۇرغاندەك مۇشۇنداق تۇردى. لېكىن ئۇلار نېمە قىلمىدى؟ ئۇلار ئۇرۇشچۇ قىلمىدى. لېكىن ئۇرۇش قىلمايدۇ دەيدۇ. بىزنىڭ ئارقىمىزدا ئەسكەردەك دېسەك، بىز ياردەم بېرىمىز ئەمەس، ئۇلار تېخى ئۇرۇشمايدۇ. ئۇرۇشماي، مانا ئارقىمىزدا مۇشۇنداق كېلىدۇ. مۇشۇنداق بىزگە شۇ بىر دۈشمەننىڭ بىرسىنى ئۆلتۈرسە، بىز ئۇنىڭ تاپى، ئۆلۈكىنى بىز تاشلىۋاتىدۇ، يەنى ئاپىرىپچۇ يەيمىز دەپ مۇشۇنداق قىلىدۇ، دەپتۇ. مانا شۇ نېمە قىپتۇ بۇنى، ئاشتاقچۇ دەپتۇ. با يۇقىرىدىكى ئەفۋانىڭكى سۆزى بىلەن نېمە بولدى؟ بۇ ئوخشاشچۇ بولغان بولدى ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى ئەبى تاممان، بۇ يەردە ئەپۋەھ دېگەن ئادەمنىڭكى بەزى مەنىنى ئېلىپ، ئۇنىڭغا بەزى نېمە قىلدى، گۈزەل بىر نەرسە قىلدى، شۇ قوشتى. جەزمەن ئەبى تاممان مېنى ھېچقانداق مېنى بىلدۈرمىدى، يەنى ئالمىدى. بىردە بىر شەينى، ئەپۋانىڭكى سۆزىنىڭكى مەنىسىدىن. مېنى رەيئەين، يەنى ئەپۋان رەيئەين دېدى. يەنى كۆزىمىز كۆرگەندەك دېگەن گەپنى ئالمىدى. ۋە ئۇنىڭكى سىقەتەن ئەن سۇتامارا، ئەن سۇتامارا دېگەن بۇ گەپنى نېمە قىلمىدى، ئۇنى ئالمىدى. لېكىن زىيادە قىلدى بۇ گەپكە، مانا بۇ گەپكە ئۆزىنىڭ سۆزى بىلەنكى ئەبى تاممان، ئىللا ئەننەھا لەم تۇقاتىل. جەزمەن ئۇ نېمە قىلمىدى، ئۇرۇشمىدى دېگەن مۇشۇ گەپكە نېمە قىلدى، قوشتى. ئۆينى ئۇنىڭكى فىددىمائى نەۋافىلى نەۋاھىلى. قانداق ئۇلار ئۇسساپ كەتكەن دېگەن گەپنى، نېمە قىلدى، ئۇنىڭغا، مانا ئۇنىڭغا بىر شەيئىنىكى، يەنى ئۇنىڭكى بايراقلار بىلەن، شۇ لاچىنلارنىڭكى بايراقلار تۇرماسلىق بىلەن، ھەتتا گوياكى ئۇ ئەسكەر دېگەن، مانا بۇ گەپنى نېمە قىلدى، ئۇ يەردە بۇنى قوشۇپ قويدى. قوشۇپ قويدى، شۇنىڭ بىلەن مانا تامام بولدى. ئەۋۋەلقى گەپنىڭكى گۈزەللىكى سەل، بىرىنچى گەپنىڭ ئۆزى سەل مەخپىيراقتى، ما ئىككىنچى گەپنىڭ ئۆزىدە گۈزەل بىر مەنانى، قوشۇپ مۇشتاقچۇ دېگەن بولدى، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.